شكرا يا ربي شكرا هديت قلبي شكرا نورت دربي شكرا شكرا يا ربي شكرا يا ربي شكرا هديت قلبي شكرا نورت دربي شكرا شكرا يا ربي شكرا يا يا منزل القرآن يا ربي يا رحمن شكرا يا رب شكرا يا رب يا منزل القرآن يا خالق الإنسان يا ربي يا رب الحمد لله نعوذ به ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم هل يهتدي الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وظهر همومنا وغمومنا آمين يا رب العالمين Tarifan Laif Sallallahu Alemin Yemesi bir şumar nevmet ota geldi. Nevmet osu tüm bana mal geldi. Emin Rabbul Alemin bana zemin asman sen kadı sor intizam kurun. Emin kıl mehribani balın Esuzun paycandan rahmet edil alemin. Hazreti Ahmet Mustafa, Muhammed Mustafa sallallahu aleyhi ve sellem. Panya rahmet sığır. Dibanımız rahmetten değil, alemin. Yaşımak panya bu sığırın, öl kalirullah, öl habibullah, öl vada bula bula vata çıkıp rablarımına, ansız bir tutun akli peygamber Hazreti Ahmet Mustafa, Muhammed Mustafa sallallahu aleyhi ve sellem. Çosu yavru, rahatı temsil.
وسلامه وحده لا شريك. السلطان رحمة العالمين بأيام الحديث أحمد المجتبى محمد مصطفى صلى الله عليه وسلم. صون مرشيد تشوبون بيغمبار سلج الأحبار سلج تدير زبان سے چلن لو تاکہ فرمان کر کیا چھوٹ بارو
أجي صار خلف المكان هذا البلاغي عاجب رضي الله تعالى عنه يلتو الشغل جوب تجا دعا شو برا ايهم دعا شو مكان تجا شو برا هل بمسان بخشنا دعا يهي برا شغل بي احمد دعا وقل نبي يكا أرسل تر بچوس لار تراوا قرآن بدیر کی حکم مطابق پیغمبر صلی اللہ علیہ وسلم مطابق یہ جو نبی بیان کر ہر موسم بڑا کیا بنیں گے ایمن میں وہ بھی رسول کا وہ بھی نبی کے بجائے وہ بھی رسول کا رسول سے سوئی نبی سے سوئی پر موسم لا لا نہیں یہ اس میں الفاظ نہیں سوئی الفاظ یوں تو کہ احتیاط کرن صحاب کرام تمن الفاظ تمن حکم یہ بیان کر رسول کریم صلی اللہ علیہ وسلم یم مخاطب کر یم سن کر نظر یم فرمان نظر مخاطب کر کر تم کے دنیا کو تو ذلیل آخر اس میں کہا کر تم در بدر مچر کر بیدان سندر وس امتحان من گرفتار بنت ونکس یہ مصیبت من پھنسے پانس امتحان ملن اس پہ سنت اس پہ تم احکام یہ احکام بیان کر رسول کریم صلی اللہ علیہ وسلم بخاری شریف المسن بابس من امام احمد بن حنبل المس حدیث حدیث من جو جیل ذرت و استگار بلان آئی ذرت رسوائی تم سے سوائی من خاف عملی جس میں اس کو کچھ خلاف کر دے سلمہ بن ابو رضی اللہ تعالیٰ عنہ کا بیان مے ہسا ون موج اکہ دہ پہ رسول کریم صلی اللہ علیہ وسلم اکھ شخص خوف اس بند کھوان فرموسن کل بےمی کا دشمی اصل چھ خوف اس کیا کی کھوان فرمان میں رسول ساکر بول ایم لوگ لا پچھو سے کھوان ہمیں کیا پچھو کھوان ہے میں فرموسن ہے جب مطلب تو دے تب رسول تو زاہ اصل تو اصل تو مطلب سے پرسو زاہ تکایت تبدیل مخالفت حکم رسول کریم صلی اللہ علیہ وسلم مخالفت نیپر آئی کنی مچو رب لانے کا بیان در سوری نور ہر یزر اللہ تیلہ یخالی کنان امری ہی تم خوچر تلو یم نافرمنی کنا چی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم نافرمنی کنا چی دیگر حکم حضر ان تصیبہ ہم فتنتوں یا ماتے کار فتن اب عذاب علیم یا جیس اللہ تعالیٰ سکت سے فرم عذاب یہ مذاب کی منجس ہے جرم یہ سختی ہے منجس سردان کی یہ سور جیس اشترون سنت رسول کریم صلی اللہ علیہ وسلم سنت رسول جاہل کا سنتن جائے بنہا جان دور داگوز سینم سانیان سنتن جائے بنہا پان توب کر بزرزان رحمت را سنتن جانان ونہا پان بوزم ہمیتی سنت مانان سردار عالم مائتا بان تم لی پانان نخت مانان
Dolayısıyla yavru sorusunu tutup dedi, beni kaçırdım. Ben çok korktum.
yaratığını mülka. Mahsus kırpan olsun, kolay gününde lahir olsa bir kâsidi. Zilbe, sakar kınınca kurgan yüksük su. Hop, kolay gününde kol tırbıkça da çok çata kımdı. Bana bir yol, hukum ol, yıkım ol, ateli uç, her babam, yıl balon olsun. Yemisi gol boy mağdı, haşı her babam. İmon yer uç mağra, iman Avrupa'sın, çeydi. Hem de bu zaman dükkan davayıcısı maçlar, bunların başı cevabı. Gita, gülbim daha, Yılınçıyaz borcunu öldürken yıldığım kasa. Yılay, darişin yalı yalı zırhı maaştı mıyız? Köşme çakıranın payını sorun parmağın meşru kabul. Nefesi zayi adıca ulan kendi kendi payını sorun parmağın. Bana dur kaydır. Daha kurusu nikeli insanlar lazım mı? Emisler ki para diyor, emisler ben bazen, emmonun muayene muayene diye, emmon ne olur mu? Ne olur mu? Bana problemlerin kendimi bırakın. Ansariye Marda hazır görmeye Rabbim de hatalandı. Tikayetler sorsa daha korkut. Rüsnü dikeli ortadan olsun. Resulü'nün yolundan uçun. Buna tabi bu dua Resulü kadar ibadetü bana. Yıtır paygama sorun daha önce ağır bugün daha çok. Paygama sorun daha çok sorun daha. Yusuf'u kabul çıkasın. Cengi o hatasına sabrı diş çekmedi. Yeni naisi damak vermişim. Yeti zaten bu Muhammed Resulullah sonu kupan. Yeni naisi damak vermişim. Parmak yoksa hafı kamaçı, rohmut kamaçı, ova verin. İmadır nasıl ve yıkı denesin. Parmak yoksa ay kenap ve gölbe eva. Ne tür bir etki var mı belki? Elbette bir şey kaldı. Bana Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem. Yüzyıl geçince satır da bana var satır. Mutlu da bana var olsa artık. Satır da en bakar. Yer bu sorsun dikkatimi var mı? Çünkü satır bu evde. Adım bana şehir. Baki aşağı Tabi tabi ben anladım. Mager emredin bana atar mısın diye geldim o zaman rahatsız mı? Demek bu bana nasıl bağlı bir bana ne ya hadi gün be. Tabi tabi ben tutup mu tamam geldim. Ben bu bana kabul mü diye bana ne mısın diye geldim o zaman rahatsız mı? Yok dosya ama bu mager ya son tarafı kalmadı ama yok son tarafı ama kara. Turkamal tokumu benim beni den kut şarkısını kendi barıma her pot dar kutuğa kendi darıka la ömer kendi barıta sarıp dağlayı ne Sanatın pek hamal kendi sürücü, dünyanın boyutu payıydı, ahiretin boyutu payıydı.
ہنومان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تُن کو ہم مانگونی اربعین تورت سیدر سب شیوان نکاح کرنا لمالها لحسبها لمالها لجمالها ولدینها کاشو چھانان دولت کاشو چھانان حضب نسل کاشو چھانان عزت کاشو چھانان دین پاس فرد بزاعت دین کامیاب سب تو سو شخص یہ دین تلاش ہو آج سے اگر ایسے کوئی بولی سی کیا خریدار گوجر پیشہ سے چھا ملازمت کرن چلے چین یہ وجہ سے زا مہمان چھا فرق یہ چھا سنتر پر عمل کرن چلن رہ آج سے چھو بات چھے چھے اچھلے کی صرف دنیا سے پاپا یہ چھا ملازمت کرن چلن رہ کتے صحابہ کرام علیہ رضوان اللہ تعالیٰ علیہ اجمعین یہ آج پر عمل کر سن تو مطالب کر کر پڑھن کھانا آج سے ایسے پرتھم پرمٹ کو تم سوال دیا سون نشان دیکھی جائے سون کھانا تو جو یوتی ایسے اتان میں من چاہ یاد جای دقت رب آباد لاشی کشوری می‌بینم یاد جای دقت رب آباد لاشی تب جای شیطان رتان لاشی یه دنی جمعون لاشی اچو شیطان لاشی سون خاند چون تو تایم رکھے بسن یا تایم جاؤں ماس سون کون کون چون تو تایم مکمل کسان یا تایم بزر کرو سون تو مقابل کرو ایسی کرو بار بار پابندی رب العالمین اتیم اللہ واجب الرسول آخ منجل حکم خدا بے منجل حکم محمد رسول اللہ صلی در وقت حضرت فاروق جل رضی اللہ تعالیٰ عنہ جن کو نا وجود باقی تھران کاٹ فرموس عمر سے جب پر پکان چھو تب وہ شیطان کو فوتا ہے یہ بھی دعوی مطلب نہ نظر دین امت اس پر مسائیت ہے جو نظر دین اچھی جائے پوزن کاس کا پوزن میں اور نظر اج منم موج پوالی پوری اج دودر چراو آر ہر وقت آدم چیز بولا نور بولی تشیر پتا امیر المومنین چو منع کرنو جی دادت آب راو نور سکولی مجھے کہتا ایسے امیر المومنین کور وصل دمس اگل امیر المومنین چو تشیر خدا چوب چاند تشیر خدا چوب چاند یہ گھر تو نظر تک حضر پارو کے آدموں کو جلدہ دارم ہوں صبح صبح نبت ایک گھر امسو پانو نیتیو حضر آسکت دلو تیچھے لڑکی تی مندر بھی لڑکی دیو نہیں ہوئی گریب گھر کے لڑکی مگر دین دیر گئے پسند حضر پارو کے آدموں کو جلدہ دارم ہوں جن مطابق کر کو دیکھا ایلی سی لڑکی یہ مجھتا اللہ تعالیٰ برکت ملتا ہے بچی آپ یہ مسلم بچی نشان جاؤ حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ
Yetü dinet kadar sevdiğimiz fazilet, dinet az mı tutulur alıyor? Yımsanlık mayının inşallah tümün aşırı bir yaz mıydı barka, ahir kız mıydı barka? Ne onun için kanlar, baki için reyes çarptım, parmakın, vurakların mecbusiye, yetin reyes çarptım mecbusi mıydı? Yetin reyes çarptım Yahudi mıydı? Bakın, yumtak et, bakın sanatçı dağrı, yumtak bulgun, bulgun çekmiş sayıdığını. Ezgesi davlatın basın, ezgesi bakan olsun, ezgesi bakın parmizel olsun. İslam tüm bayrağı diyecek. Mahmud Resulullah olsun. Yuhud Ahmet Bol Peygamber. Ay donağı var, malaka. Emde kola sabit rol kola ya. Bugün sağ dönüyor, bak dönüş gel. Yok bugün hem salam Resulü gelmiş Resulullah. Bugün hem salam Peygamber Resulullah. Ne olur bütün ki farklı şeyler gelsin. Hoş kalpli mendesin. Yani bu ortu dertte de dayanır sarda. Yıldız ne kadar mı hoş kalpli. Empat ağır malak. Abdü Salam gelsin. Sunmayan hiç boyasın. Mehmet dedi Rabbul Alemin'e dedi Mehmet'e bu adını hoş kabul et. Dedi Fatma'dan zahva çık, cennetin denemi sardı. Bu malıkın doğru şu an diden Muhammed Resulullah. Gel getirken ayıp ve Madde can yok,
طيب كم بدتي من نورك؟ تنسات انت لفت وش سفوت؟ ين اطاعتك اطاعت محمود رسول الله صلى الله عليه وسلم تنيك الخلاصه من اطاعتك. يبتعنا ايش قلن بانا انتحان هنا ايش شاف سلطن ببقر جلنا تو تاين ايش كام يبي شرقن جلنا سكنا مانتن جنجي وانا سما سابت كامياب محمود رسول الله صلى الله عليه وسلم مغد پانتا نفر تاريخ اجز دانس پر فرمو کر اگر تو مجھو اشي جانبت مغاتي چوان یتو تو یہ دان ترانے تے روجو یل کام یہ بھی صاف صاحب کرام تم نے مان گئے نہیں بس بات اوپر پہ نظر تم کو دار اتی تین چار اگے نہ فرمانی کر ستا صاحب کرام میں شہید ستا صاحب کرام میں شہید جس میں آخر کو زخمی رسول کریم صلی اللہ علیہ وسلم غلط توتائی سنتر پر عمل آئیسی توتائی جلتا کام یہ بوچھا ہے کہ جا گئی شہید کہ جہاں بہت تقریب مگر صحابہ کرام کو اوچھو تمہیں سنتر پر عمل پہلا تمہیں جس اللہ تعالیٰ کام یہ بھی آتا یہ دن کوئی قدر کامیاب سب کو جنگی وحدت میں سب مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ شہید ایم بدلی دفن ہتھی کرن کفن چھوڑ ایم سوڑ کفن جو حضرت حمزہ بن عمیر کو شہید حضرت مصعب بن عمیر پتہ نہیں جیت سے ستاد دوبر اخ دیو دیو اس کا پن بیان کر یتن تاکر دتن تمن کافن بولو تمن اس چھوٹ گسان کالس کو اس دیوان پای مار جے چولن نہیں بای واٹر کو نیوان سالو مار کو لدا نہیں جن کے در دبا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم کیا کرو اس کاف کو کہ پر بکن کیا سو شہر ہاں یہ مول کو سنن میں نہیں سوٹ اس اس کا کچھ جس میں مہادا کو دین اپو اچھا کپڑ تی جی دین سو پر وہ کو وہ ترن گاس پای دیوار کے پر تو مہادا اچھا گاس کے لو دفع یہ من چھوڑ لے دولت یہ من چھوڑ لے مال یہ منو صرف مہتا کیا کہے بیان محمود رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرنگارا کرنا ایسے تین دی شفاعت سننے کو آمین تیچہ جی موشن کس بایدان کے اندر آئیسے بول بول سے خون کو درسل حاصل تیچہ ایسے یہاں جاتا جس تو بارش کری شفاعت کری موشن کس بایدان کے اندر کتے پاشن سوٹا ایسے تین یہاں سپوری کری محمد رسول حاصل عمر المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ لگ عرض کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کے لئے سب کو اجشتے ہیں فرمکن ہاں یہ لگ عرض کرنے ہاں تجھے ایسا لکھ عرض آتا ہاں بکت سان ہوتا ہے فرمکن یہاں سب کو حفظ کو فرس پر نتا صاحب کو یہ دن بطر ایسی گسن امرو نظام سے چلتے ہیں تمہیں گائے ہوئے تھے تھے وہ کاروان سکوئے تھے پر ادھگارا کہتا ہے ایسی تین دی شفاعت صلی اللہ یل دیا اذن شفاعت ضرور جلال اسی آسی یوم تدی یاد پاوان نہ
استعمال کریں گے صلی اللہ علیہ وسلم. اسے کچھ کیا کہتے تھے جو پہلے اقرار کر لوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. گارا کر سکے گناہ مت کرو تعالی کو جو ہے آمین بن پر چلا رہا دد جوڑ فقیر مبارک سے بولو پرتگار کر لے جب تک پھر دو سال کلی واس چار تک جو فقیر امیر تک دن شبیا غریب فقیر مبلسا بیکار غریبا مجھوہا شادن کا بدل نشیبا چٹا چھو ٹوچیا گو چھویج مانو رسول حاشمی دیدار معصوم پرندگار کا سر برہن پاکتے ہیں پرندگار ہے جو سارے دار پر مجھتے ہیں حاجہ سارا تیتر محصر بخش شبا یہ میتر حاجہ لگا بیماز پرندگار شفائی کرن کا رکھا تھا ہم گھروں میں بے بات میں بخش شفا پرندگار ساتھ کر رحمت کی نظر ساتھ کر رہا ہوں یہ ماں مصبت ہے اس میں کیسے اسی چھت مشکلات میں بچے آپ کے لئے پرندگار ہے یہ مشکلات کھانا ہے اسی چھت دور اس کا کام نہیں دیا تھا بھائی اللہ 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 اللہ